السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں غلام مصطفیٰ کھوسہ، تساں ساݙا یوٹیوب چینل ݙیہدے پئے وے سستے ریل۔ دوستو، اڄ ہݨ دھپ نکتھے ذرا، اولا غائب تھی ڳیا ہے۔ دوستو، اے ساݙا پیٹر ہے، ݙیکھ گھنو، جینوئن رنگ دے وچ ہے۔ ماشاءاللہ، گھا چیک کر گھنو دوستو۔ اے سرمی چیک کر گھنو، انہیں دا تیل کڈھویندے ہیں۔ ولا میکوں ہک دوست سݙ ڳئے، اوں آکھیے میݙا پیٹر نہیں چلدا پیا، میݙے نال آ پیٹر سٹارٹ کروا۔ اوندے نال ویندے ہیں، پیٹر سٹارٹ کرویندے ہیں، تہاکوں وی ݙکھیندے ہیں۔ چینل دے نال رہسو۔ ماشاءاللہ، اے ساݙا اپݨا بور ہے، کھڑے تھیا۔ ماشاءاللہ دوستو، چھوہر اے روشنی سکیندے پئے ہن، دھپ، دھپ ہی سخت ہی پین تھئی ہے۔ اے ݙیکھو۔ اے پروں نہ ونڄ پووے، میکوں ݙر۔ ماشاءاللہ دوستو، صبح صبح the time ہے، ساݙے کنوں دھپ نکتھا پئے۔ اے ٻیر چیک کر گھنو، اے ہݨ نویں پترے کڈھیندا پئے۔ اے شیراں کوں ݙیکھ۔ ݙوہیں ٻیٹھے ہن تھے، دھپ سکیندے ٻیٹھے ہن شودے۔ میں انہاں کوں آن کے ڈسٹرب کر ݙتے شودے۔ اے ماشاءاللہ دوستو، اے پھل چیک کر گھنو، کتنا خوبصورت ہے۔ اے سامݨے مارکا کماند دا فصل نکل ڳئے، سامݨے ریویو ہے۔ ماشاءاللہ دوستو، اپݨے یار کوں پیٹر بݨا ݙتے میں، اے ہݨ چلدا پئے، پتہ نہیں دھواں کیوں اتنا مریندا پئے، سو پروں کھڑے تھیا، میکوں جیڑھا سݙ ڳیا ہے۔ میں کہیا میݙے نال پیٹر سٹارٹ کروا ڳئے نے، جیڑھا ٹوپی والا او پروں کھڑے تھیا ٹینکی دے نال۔ پیٹر کوں پتہ نہیں کیا ہے، ریس نہیں گھندا پیا، ہݨ ایندا ہی کوئی مسئلہ کڈھݨا پوسی۔ کتنا دھواں مریندا پئے، میکوں لڳدے ایندا موبلائل ختم ہوسی۔ اینکوں میں ہک موبلائل سٹ کے بتی ݙے لا تے سٹارٹ کیتی۔ ہݨ صاف تھی ویسی ذرا سی۔ بس اے حال ہے پیٹر دا ہی۔ دوستو، اڄ دے ولاگ دا اتھائیں کریندے ہیں ایہے کسی دے وچ اینڈ۔ ولا ملسوں نویں ویڈیو دے وچ۔ اللہ حافظ۔ چینل کوں سبسکرائب کر گھنو۔